رب العالمين والصلاة والسلام على سيد العالمين سيد الأولين والآخرين سيد الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين الطيبين وأصحابه الهادين المهديين وسائر الصالحين أولياء أمته وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين وقال الله في مقام آخر وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين فنامد محمد چه قربان شیخ ترہ غیبت کامل مسلمان شیخ سراؤ مال کو پاک نبی باندے فداکڑا اے مومن چے صاحب دے تاوان شیخ لا الہ الا اللہ کا ذروالوائے بے احمد باچشتند ایمان شیخ دے نبیان و اولیاء معتقد شاہ سگلدن کے چے خراب ویران شیخ پل نبی تتا خاکی بشر موایا نور یہ بولا چے خطال قرآن شیخ پل مارزاو بادان کے خدای سردا چت دغن بلشان رو گردان شیخ ذکر فکر بات سمان شیتا برا چتر سوت مدینے تروان شیخ ذکر فکر بات سمان شیتا برا چتر سوت مدینے تروان شیخ الحمدللہ
مومنانو مشرانو نبی پاک صلی اللہ علیہ وسلم عاشقانو اللہ پاک نے تاسو مڑا دا میلاد شریف محفل قبول فرمائی اور اللہ پاک نے دعا دا کہ دی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خوشی و برکت سر دے اللہ مطولتا قبر اور دی حشر خوشائن نصیب امامونو ماتا سمخش قرآن مجید یو آیت کریمہ بلکہ دو آیتون تلاوت اور تاسو تننز دے کامیابی ہر لار در تشوان قرآن پر روشنائی چھے صرف دنیا کامیابی نا دنیا کامیابی کو ہر چوک واری کاروباری سڑے وہی ماں دکان کامیاب سی زمیندار وہی ماں زکا آباد سی باغبان وہی ماں باغ دیر سیراب سی دنیا سے ہر چوک کامیابی واری خما ورنو مومن کو ورسرہ قبر حشر کامیابی واری نو ما کنتا ستنن آیت کریمہ تلاوت کرائے ذمہ داری سرا دنیا کامیابی ہم اللہ علیہ کے اعلان کرے دا دے قبر کامیابی ہم اور دے حشر کامیابی ہم درے عالمون دے عالم دنیا عالم بردخ عالم حشر اور درے وارو کامیابی مطلق اللہ فرمائے دیں وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ اللہ فرمائے اے خلقو اے ماں بندگانو سستی مکو اور خفتی رہو وَلَا تَحْزَنُوا رب جلے ربا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ اے ماں بندگانو تاسبہ ہر میدان چھے ہر عالم کے بلند یو کامیاب پیو فلاح پمندو ایک یو شرط اللہ طرف کامیابی نے درے عالمونو اور شرط یو دا یو شرط مولن پورا کو بیاخ ملک سور دا اللہ فرمائی وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ اے ماں بندگانو سستی مکو غم جنے ڈماتا تو کامیاب ہو یو شرط کچیر تاسو اشتنی مومنان جوڑ تو کچیر تاسو ایمان والو گئے امام ایمان دیر لوئی دولت تاسو لڑ سوچو کو چی مجھتا دنیاوی لکھ کروڑ فیدہ چوکرا کے لہو سر مورد چورا یادی کو چورا محنت کو چورا خوش آمدی کو او ایمان بدلے چی مجھتا پا کروڑون نا پا عربون نا پا تعداد نا خالدین ابدا ہمیں کا جنت ملاوی سبحان اللہ ایمان نا اچھت شاید بینستا ہے مورنو لڑ کندے قرآن کو بل آیت کر وضاحت کرتا کون وان چی ایمان دعوی ہر چاہتا خو اللہ کن ایمان پکار دا اللہ تبارک و تعالی مرنت چرنگ ایمان باری مطالبہ و طلب یہ کم ایمان والا جگہ چی اللہ پاک قرآن بیان اکڑائے اولے سپارے کی ذکر دا حضور علیہ السلام دور چھے کلیمے ویلو خلق وہ صحابو سرو سفنوں چھے منچے ولاڑ وہ جہادو نہ تبتلو روزے المنجون ادا کسے بھی قبلے اللہ چولتا ہو فرمائے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ اللہ فرمائی چکل دوئی تاویلی کی اے بدبختانو تاسو ایمان قبول ندا ایمان لارو خدا تی ایمان لکا چرنگا ماں محبوب صحابو چراوڑے دا ماں آمن الناس لکے ماں حبیب صحابہ کرامو ابو بکر و عمر چراوڑے دا عثمان و علی چراوڑے دا طلحہ زبیر چراوڑے دا سعد و سعید چراوڑے دا رضوان اللہ علیہ مجمعی اللہ فرمائی ما تا ایمان دے ماں محبوب صحابو بن بکار اب وقتان جواب چوائی
قالوا انؤمن کما آمن السفہاء، یا اللہ مردہ سی ایمان لالو لکا دا دلاو گئی، دا سلمان فارسی، دا صہیب رومی، دا بیوقفان، نعوذ باللہ قرآن کا زبردست بیوقفان، کم عقلہ، کمزوری، کما آمن السفہاء، دوی ایمان لالو دا تفہمون دلالو. اللہ فرمائل بیوقفان تاسو ایتاس تفتن لگی. اوس دل آیت سر دا وضاحت اسوائی چے ایمان دعوی ہر چیز تک دلائی تھی. آپ خبریں کیا ایمان دعوی با ہر چوک کری، کلمہ با ہر طرف تلیلی کی دی، جہاد دعوی با ہر دے کی دی، لمن جنر و دے بڑی ری خو ایمان بندی دا شکینو بگی دعوی بگی خو ایمان بگیان دی. یا اللہ صحابو بندی ایمان راجو مورنو تاریخ سیرت احادیث و قرآن چی لندر تچو خبرو چی وضاق وضاق کونا وانو چی صحابو چرنگ ایمان راوڑا ہو کہ صحابو کسی در بیان کو جب اوہ مولی صاحب کسی بیان کرے راجو پخبلا مصطفیٰ کریم علیہ السلام زبان نا ایمان تعریف وارو کہ رسول اللہ مجھتا ایمان چا تعریف چرنگ کرے. اما انہوں عام کتاب نہ حوالہ لدا دلائل الخیرات شریف سبحان اللہ دنیا ہر مشہور ترین دے درودنو کتاب دا چھے حضرت علامہ محمد بن سلیمان جزولی مراکشی رحمت اللہ علیہ لکھلائے دا سبحان اللہ اور بارگاہ مصطفیٰ کریم چے دا سے قبول دا چے دنیا چے چورا ولیان کے رسوی دی دلائل خیرات تے بکتور وظیفے ضرور لے لگا. سبحان اللہ حضور غوث پاک دا کہ شہاب الدین سہروردی دا کہ بہودین نقشبند دا کہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا اور کہ حضرت بابا فرید الدین گنج شکر دا کہ حضرت خواجہ شاہ سلیمان توسوی دا رحمہم اللہ ٹولو دا وظیفے کے ساتھ رہ جدا کی دا. یہ کتاب میں ہو چکی انکار نو دے کتاب در مصنف سلیمان جزولی سے تحادیث نکل کر ہے. سبحان قیل لرسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ مصطفیٰ کے عرض اکڑلے اسلائی یا رسول اللہ یا حبیب اللہ یا صحابی عرض کے متا اکون مؤمنا صادقا حبیبہ زبرشتن مومن چرنگ جوڑے گا. خبر پر ایمان تکا زبرشتن مومن چرنگ جوڑے گا، سچا مومن صادق مومن ایمان وال بچرنگ جوڑے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم تو فرمائے اے ماں صحابی اذا احببت اللہ کہتا صادق مومن نشتنہ مومن جوڑے دنا غوارے نو اگر پارا لار طریقہ دادا چھ خدای سر بمینہ پیدا کیا چھ اللہ سر دمینہ پیدا سی بہتر نشتنہ مومن. امام انہوں اللہ دے کروڑا و رحمتنا نازل کی صحابہ کرام ہونا کہتا سمجھتا دا خبر ہے سلے نمول بطرق پانے تو بس خدا ترمی نہیں مگر صحابہ مجھتا سوال در سوال مانے طول مشکلات شکار کری سبحان اللہ واضح کری دی حل کری. وَقِيلَ لِرَسُولِ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ مَتَا اُحِبُّ اللَّهِ وے حبیبہ خدای بینا پڑے مشکل کاردا اللہ کو مرلی دلین دا جلوے موئی قتلی ندی تا تو مبارک شولے دا او خدای بینے طریقہ چدا خدای تبز چرنگ رسے رو خدای طرف سیدنا چا آسان کار پڑھدا ڈائریکٹ خدای طرف سیدنا دا خو اسی ہوائی خبر دا خدای طرف سیدو چا طریقہ دا قربان سا مصطفیٰ کریم علیہ السلام نا ورطوے فرمیل اے ما غلاما چی اللہ ترمین پیدا کونا واڑی بے اگر اکئی و طریقہ اولا اذا حببت رسولہو چی کلب اللہ رسول ترمین پیدا تی بیا بتا اللہ ترمین پیدا تی اللہ ترمین پیدا کونا واڑی
اگے روٹ اگے لار اگے طریقہ دادا کے مصطفیٰ کریم مینا بدل چکے اس صحابی بیار لوگ رہے یا رسول اللہ متا احب رسول سبحان اللہ حبیب تامین طریقہ چلا جگہ جی دا سے دور بنائی تھی اور سڑائے باوائی مڑ رشتنی غلامان مڑ مینے والی مڑ محبت والی محبوبہ نن قیوہ دے کر سبحان اللہ کہ پتہ ہو لگی دی کہ رشتنی چوک دیا ہو اسے جہلی چوک سبحان اللہ نبی پاک علیہ السلام نہ قربان حضور پاک صلی اللہ علیہ وسلم وضاحت کرے اے ماں غلام اے ماں صحابی کہ رسول اللہ سرمین غوارے محبوب خدا سرمین غوارے نقل طریقہ دادا قال اذا اتبعت رسوله واستعملت بسنتی اے ماں غلامہ محبوب میرے طریقہ دادا کہ رسول اللہ پورا تابداری بکوے سبحان اللہ اول دادا پورا تابداری بکوے در رنگ سے بجان رنگوے دو مبارک کو نے اولادہ نافتا ہے دو مبارک کو نے کوئی اخلاق دو مبارک کو نے فرائض و واجبات و ادائیگی اخلاق سلوک ڈاٹور کو مصطفیٰ کریم والے گیا سبحان اللہ واستعملت بسنته اور دے حبیب پاک سنتوں والے وہ پورا یا رسول اللہ دا خود واضح کر مزید محبوب پاک علیہ السلام پدے ختم نکڑا ماورنو جگہ چداتی طریقے بانے دیر خلق عمل کے حبیب پاک فرمائل وَأَحْبَبْتَ بِحُبِّهِ سبحان اللہ اے ماں صاحبو محبت با مال من لوجہ کرو سبحان اللہ چچا سرا ماں مینا کری اگر سرا بطو مینا کوئے کہ حسنین سرا ماں مینا دا سبا مینا اور ترکیا کہ شیخین ابو بکر و عمر صحابہ سرا ماں مینا دا سبا مینا اور ترکیا وَأَبْغَدْتَ بِبُغْضِهِ او بغض دشمنی با ہم مالا وجہ کوئے جان لوجہ نا چچا سرا ماں دشمنی دا چال ماسرہ دشمنی دا اگے سر بطو دشمنی کریں اور دگو غند الفاظو چی پمخ حضور پاک علیہ السلام لڑ نور وضاحت ہوتا ہے موڑ غند خلقو پارا کی کدائی تیزا کی گنجائش کی ممکن ہے نا چلر دلیر گنجائش کی حضور پاک علیہ السلام فرمائے وَوَالَيْتَ بِوَلَایَتِهِ وَعَادَيْتَ بِعَدَاوَتِهِ اے ماں صحابی اے ماں غلامہ حضور میرے طریقہ ڈیرہ مشکل دا پورا طریقے بانے با عمل کوے اگر سڑائے با دوست جوڑوے چچا ماں سرا دشمنی بھی اور اگر سڑائے با دشمن جوڑوے چچا ماں سرا دوستی وَوَالَيْتَ بِوَلَایَتِهِ تکبیر دوستی ملگرتیا ناشتہ کاروبار مجاودت سیاست ہر قسم تعلق اچھا فرق ہو رہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامل ابھی نہیں میلاد مناو کول والی حضور مانے درود و سلام بیل والی نے جنڈے لہرا کول والی حضور عشق کے جان قربان ہونے کا تیار ہے ورنہ حضور حکم نما مینے طریقہ دادا کہ ماستر بغض بھی اثر دوستی تو سوریا بس دشمن ہے وعدے تبی عداوتی دا حدیث پاک مخشق مجب لدہ ماورنو خوشحال سو خوش قسمت ہے اہل سنت گلانو حضور پاک علیہ السلام آقا مبارک جملہ فرمائے ایمان والے خوشحال تو سنی مسلمانا تا تا ایوہ تالا درکڑا کتا دا تالا نوارے چھ دے جماعت حال چھ ناف دے تا محلے چھ موجود دے پنیالے چھ موجود خلق دے ضلع چھ دے ملک چھ خلق
چا ایمان چوردا چاول چوردا چاول پاودا چاول سیردا چاول مندا چاول ٹندا کدا تلنا واڑے حضور پاک علیہ السلام تا تلا در کلا سے سبحان اللہ وہ جملہ دا کیوں فرمایا وَيَتَفَاوَتُ النَّاسُ فِي الْإِيمَانِ عَلَى قَدْرِ تَفَاوُتِهِمْ فِي مَحَبَّتِهِ حضور فرمائے اے مولا مانو تلالات کی واقلو تلنا ٹوئی کو چچا ایمان فرق چند پتہ لگی دی چاول اچھتا چاول کمزور ہے دا چاول ہلکا ہے دا چاول دیر وزنی دا گورے ایمان تے گورا محبت تے گورا ماسرے مینا چورا دا چچا چورا مینا ماسرہ جاتا ہی دورے ایمان مضبوط تا وزنی دا سبحان اللہ یتفاوت الناس فی الایمان تفاوت او فرق فی ایمان کے علا قدر تفاوتهم فی محبتی دا امام محبت والے پتہ لگی سبحان اللہ ماسرے مینا چورا دیا تبھی دا بدغو مرا اچھت ایمان والے شکر دا میلاد میں فلچنا رسول کو خلقو نن پدے وقت رسول حضور پاک علیہ السلام مینے میں فلچنا رسول کو تاسو ایمانونا انشاءاللہ مضبوط توڑ چو وزنی دی اور پا مخشی و جملہ بلاو آگو قربان گلے کچھ پانونا پا مخشی و بلا جملہ و تلا وَيَتَفَاوَتُونَ فِي الْكُفْرِ عَلَىٰ قَدْرِ تَفَاوُتِهِمْ فِي بُغْضِ اے دنیا خلقو تلاو آقلو تلن شرکو دنیا چکا لوئی نہ لوئی بدبخت خوارو لوئی نہ لوئی کافر معلوم و نغوارو حضور کو فرمائے دے دیتا گولا چی ماں ترے بغض چوردا ماں ترے عداوت چوردا وَيَتَفَاوَتُونَ فِي الْكُفْرِ کفر کے فرق کا معلوم ہونا غوڑو نبیاہو گورا علا قدر تفاوتیم فی بغدی چھ ماں کرے بغل چورئی چھ ماں میلاد بس پلگی ماں درود یا رسول اللہ بس پلگی ماں سے جنڈے بدے پلگی ماں محبت نارے بدے پلگی نو پوئی سچ دنیا کے لوئی نہ لوئی کفر کیا کے داکر بغل دس سڑی تینے چھ دائے آخر کے حضور پاک علیہ السلام مہر ہو لگا ہوا ہے یو جملے دریوار دی رہا تو پتہ لگا نا چیوہ خبر چاہتا دریوار ہو کی دی تاندان تاکید بانے دلالت کہے اچھا چی بے اگر جملہ دا سے ہو کی چی خبرداری الفاظ اتر ہو گئے خبردار ہوتا ادھا کو اتر ہوا ہے اب ڈور تاکید حضور علیہ السلام فرمائے اللہ لا ایمان الا لا ایمان لمن لا محبت لا الا لا ایمان لمن لا محبت لا خبردارو تو خلقو تر قیامت خلقو اب سڑی پر رچے ایمان زران استاد چی ماں محبت دی بیجے سبحان اللہ اب سڑی اگر کس ایمان وجود نداری چی ماں مینے رچے کس وجود چے ایمان زران نداری چی ماں محبت دی سینے نا سینے چی مالا مان سبحان اللہ اے تکبیر اللہ رسالہ یا رسول اللہ عاشقان مصطفیٰ زندہ باد مغز قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین علامہ اقبال وائی جب قرآن مغز ایمان روح او دی دین جان دے رسول اللہ من نام دا دان کے ملتی رایا ازیش کے او برگو سازے کائنات ازیش کے او علامہ اقبال وائی او دنیا خلقو کا دنیا چے کائنات دوبارہ کامیابی غوڑ دوبارہ مسلمانان کامیابی غوڑی طول ملت حیات کے دا آدیش کے مصطفیٰ نام دا جکا چے دنیا چے ہر پانا بھی رسول اللہ مینے لوجہ نہ خٹی دی ہر کیش کے
مصطفیٰ سامان بھر بھر در گوشے دامان چاپ گیل جی رسول اللہ من رانا علامہ اقبال ہوئی بارو بارو وچہ اتر ہر شاید دس بس دے در گوشے چلا تیدل ہمارے جا نماورونو اس کو شک نہ لے پاتا کہ ایمان اسی نام ہے تاسو ما اولے خبرو تا سوچتا ما تو بنیاد تا صحیح شہدہ جدرے وارو عالمونو کامیابی کوئی چیز موقف ادا اللہ جو فرمائے ان کنتم مومنین تاسو درے وارو عالم دنیا عالم برزخ عالم حق درے وارو جہانو سے کامیاب ہو ایمان شرطا اور ایمان چیز نام دا ہر ایمان نا ایمان صحابہ بندے اور ایمان تفضیل بے رسول اللہ پر بیان کرے چی ماں مینے نہرے زبان نبی دا ایمان وال ندا عقل منجونا و رسول خالص من او دس ایمان ندا مولورا ایمان دے مصطفیٰ مینے نام دا اس چونکہ ماں تاستا قرآن اگر دوام آیت سے صحابہ مثال در کرے قرآن کو فرمائے چی ایمان اللہ پاک صحابہ وندت کرتا نراجو چی صحابہ ایمان ہوگا چی صحابہ ایمان چرنگ ہوگا ایما ورنو اول خود صحابی اگر چی صحابی جوڑی بھی چرنگ صحابی وینے چاہتا تھا ایمان او یقین سرح دے مدینے جانان پکھل چہرے یو نظر اچھولو والتا صحابی وینے رخ مصطفیٰ بانی یو نظر اچھونا دیتا وی صحابیت منجن رو دے نامنا آقا چہرے دیدان مطلب چلا ہی کچیریو غوث کتب ابدال 40 سال مسلسل پر سجدوں پر عبادتوں پر تلاوتوں پر روزوں پر مجاہدوں تیری کی دے غوث کتب چلویش کالا ویسے ہوتے دنا رو دے لرنا دا یو پلاوا چوا اور صرف مصطفیٰ کریم چہرے بانی یو نظر اچھونا دا بل پلاوا چوا دگے تا غوث کتب مقام بیان دیا دلائے سبحان اللہ حضرت محبوب پاک چہرے بانی یو نظر اچھونا چلویش سبحان اللہ علیہ تکبیر اللہ رسالہ محمد مصطفیٰ حضور غوث پاک رضی اللہ عنہ پخپلہ فرمائے زہ عبدالقادر جیلانی دے اغ صحابی چی مصطفیٰ دیدار کریں اغ صحابی چاکم سورلے داو دے مبارک پسپور بھی اگر سورلے چاکم قدم دا اور قدم لاندی کیا کما خاورہ دا پاکے بانے دا عبدالقادر جیلانی قربان اللہ نے پیرانے دیر سے فرمان دا نماز ورہ صحابی خود اس پہ دندل ہے خمادت بنیاد چیز لئے چھے وجہ چدا چھے عشق و ایمان و یقین سرا آقا کھلے چہرے باندے نظر چدا ورنہ قتل والا تا نور ہم موجود ہو و آخو مینا نوا کنا ایمہ ورنو اس راجو یو صحابی گورو صحابہ پل جان پل مور و بلار پل مال دولت پل اولاد ہر شے مصطفیٰ بنے قربان کری سبحان اللہ چنانکہ توسو حدیث پاک بار بار الودر ہے جو حضور پاک علیہ السلام دو ٹوک فرمائی لا یؤمن احدکم حتی اکونا حب علیہ من والدہ و ولدہ و نفسی و الناس اجمعین جان مال اولاد مور پلار ہر چانبا ماسر علی رمینا کے پتہ ولی کامل ایمان ہوئی نو صحابہ ادا کر کڑا ہے راجو یو شیوال یو مثال در کم بیاما بیان اول دا گل چھ مورو پلار چرنگ صحابہ چھ قربان کری اماؤنو گورو حضرت زید بن حارثہ نام دا صحابی رسول دا جناب حضرت زید بنی قلب قبیلے ہوتے دمکہ قلبی ہو مور سرک پر نیانے خواتا تلیلا مور نام سعودی وا
بنی مان قبیلے تتلیو چاکا سانو غینا پٹکڑائے اوقات میلہ بلگی دا عربو چے اگے چے خرچ کڑلائے حضرت حکیم بن حضام پہ چلو 100 درہم باندے اکڑلائے خدیجۃ الکبریٰ پر اخبر ترور پر اکڑائے چلو 100 درہم باندے خدیجۃ الکبریٰ پر خدمت چے ہوتے دلائے وقت تیرے دلائے حضرت خدیجۃ الکبریٰ نکاح کو سوائے مصطفیٰ کریم علیہ السلام سرا حضور علیہ السلام نکاح کے لالا خدیجۃ الکبریٰ چرنگ اپل مال دولت پر مصطفیٰ قربان کریو دا اپل غلام حضرت زید ہم توفے کے ہے باور کرائے بے باہو بلاتا تا ہے بدا ہے دیتا حضرت زید خرچے دلو چدر کی تورہ سے دے مصطفیٰ کریم غلامی چھے اے ماورنو شپے ورجی تیرے لی وقت تیرے لی آقا غلامی چھے شپے ورجی تیرے دے خدمتنا کہ آقا کریم پل عنایتنا پکوی وقت تیرے لی آ مصطفیٰ کریم جلوے گوری آ برکتنا لٹی اللہ اکبر بنی کلب قبیلے خلق حج تراغلی دی زید ولی دلائے پتہ ورطا لگے دلا پلار مور خاندان والا تیویلا چھ تاسو دھوئے کو مکہ شریفی چلا او دے عبد المطلب المسیح مکہ سرداران اولاد چلا اوہی سردار دا اما دور خبر دے چلا نبی پاک علیہ السلام کریم اسلام اعلان نبوت اعلان ہو گیا اما انہوں پلارے دے جدائی چے شیر نہ تڑی او وطنے پڑھتے ہوئے تاسو خپلا سوچ کو چی بچائے در نورت سی قانونوں پا وقت او تا پتہ ہو لگی فلانی جائدہ چھوڑا خوشی بھی پلار پر چھوڑا خوشی بھی اللہ اکبر حضرت زید وال پلار حارثہ سادے زید وال ترکاو دوار روان تر پیسے رواقت تلے چی دیوانے وفیدیہ پرے کو پل بچائے با آزادہ جکے چی غلام کر سلے خلق سلے ایما اورونو اچھا پوچھنا کرے مکہ شریفے کا دوار راغلل او حضور پاک علیہ السلام دے موقع باندے کعبے شریفے لمن چنال تو حضرت زید ورسرنالتا دوار راغلل حضرت زید والتار حارث علیہ کعب علیہ حادث نبی پاک علیہ السلام قدموں چے زید ولید علیہ خوشی کو ڈیرہ پر آلہ اس دیتے سوچ کو لے جی آزاد بچی کا نبت یا اللہ آقا تعلقی یا رسول اللہ یا حبیب اللہ تدے عبد المطلب دے مکے سرداران اولادے او محبوبہ داما بچے مانڑے روح نورک دا مہربانی کہو کہ تاسو دیر مہمان نوازیو دا بچے ملتا واپس حوالے کے مرشدیس پیسے راوڑی دی آمد التدل کودن نبی پاک علیہ السلام فرمائے زید دا پیدنے دا چھوکری یا رسول اللہ قربان داما پلار داو ماتر دی پیدا نہیں اچھا نبی پاک علیہ السلام پیسے اکڑا اے حادثہ اے کاب دو بانے دو سختی نہ سکوا ہے مرضی دا کتا تو سارا جی بے شک انار دی ماں خوشی دا او کم ماسر پا خوشی بانے تمکیدی زڑے پا خوشی ہیں ماسرہ کا تمکینی بیاد و پڑھتی ہیں خود دے بدلے چیزر فیدیہ نہ اپنا پا پیسوئے زبردستی ندر بانے خرچوں ہاں کب خوش رضا کی زید دادا تاو تا مخشد بچہ ورجا کپلار مور سرہ تر سرہ دے روان تا اللہ اکبر مولنو دور تاریخ داداستان حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ قربان تا مصطفیٰ کریم قدموں کی ترتیب کرے یا رسول اللہ یا حبیب اللہ پلار پیدنا ترو پیدنا تول خاندان پیدنا مینا در خو محبوبہ تاچ چورا مینا ماترہ کردہ نے پلار فاتمندو نے اتر فاتمندو نے کوچ مندو یا محبوبہ مالک پلو قدمون مجدہ کوا سبحان اللہ اللہ وہ یادا سے ہوتا گیا رحمان باوک دبان چی ہاتھ خوخم تا در پخاک سارے کے ہاتھ خوخم تا در پخاک سارے لکا خوخوی سرداران پسردارے کے ہاتھ خوخم
لکا فخری سرداران پسردار کے حالت فخریم تاج در پخاصر حالت فخریم تاج در پخاصر غم بائی دیار دیار پکڑے ناوی غم بائی دیار دیار پکڑے ناوی اور نہ لڑے پلان نہ لڑے غلامی کے ہوتے جناب ظاہر کو غم نہ کرنا او غم بائی دیار دیار پکڑے ناوی غم بائی دیار دیار پکڑے ناوی ماں پکڑے دیتا غم پہوشیارے ماں پکڑے دیتا غم پہوشیارے لکا فخری سرداران پسردار کے حالت فخریم تاج در پخاصر حالت فخریم تاج در پخاصر کے او درمانوں کے بدرنگ پکراوی درمانوں کے بدرنگ پکراوی چالی دلے دے دریا پکرارے چالی دلے دے دریا پکرارے لکا فخری سرداران پسردار کے حالت فخریم تاج در پخاصر حالت فخریم تاج در پخاصر مولانا مصطفیٰ کریم علیہ السلام چکتو ہے وے ایسے چت دور قربانی ورکیا چپلار پر دماغ پر اپریت لو حضر آسوان خوانتا ہو دلے دلے وے عید مکہ خلق تاسو گواہو تو ننباز زید دماغ گوئدہ اور زید پلاریاں سبحان اللہ حضور فرمائے اے خلق تاسو گواہو تو ننباز زید دماغ گوئدے پلار دائے باوارے تدے دوارے تیاں متفنہ جوڑ کرے زوئے جوڑ کرے اللہ اکبر داوت زوئے جوڑ کرے کہ حضور پاک علیہ السلام بتائے تم جنگ تلل رہے نو او جنگ سرداری کمانڈری بیدت اور کولا او کپور کی نشاط پرید ہو رہے ٹولے مدینے لیابت او سرداری او خلافت بید حوالے کولا ارے ماورا نور کو پریدہ بلکہ اگئینا اللہ پاک ورک رہے حضرت زیدتا اللہ پر میں لے زید چتا مولو پلار ماں حبیب قربان کرو اے ماں صاحب اے ماں حبیب غلامہ اے زید صحابہ کو 1,24,000 کمو بیچ دی اے ماں محبوب رشتنے عاشق غلامہ ماں قرآن چے ماں کلام چے کپدا یو لگ چلی دی طرح صحابوں چے نام ذکر کی دی صرف تاوال بھئی بلی چاول جاؤں قرآن تلاوت حصہ جوڑ کر سبحان اللہ 1,24,000 صحابوں سیرت تو کتابوں نکلی تھی قرآن کے صرف حضرت زید نام لے کر قیامت ایک تلاوت حصہ جوڑا کہ محمد سے وفاتون تو ہم دے دے یہ جہاں چیز ہے کیا لہو قلم دے دے اللہ امام صحابو قربانیانے صحابو ایمان صحابو عشق اللہ اللہ صحابہ وہ صحابہ جن کے ہر صبح عید ہوتی تھی نبی کا ذکر کرتے تھے نبی کی دید ہوتی اس رئیسو یو مثال بخبر جان قربان جاننا وہ صحابہ اٹھولو قربان کے لیے وہ تو اٹھولنا سا بیان ہو رہا ہے یو مثال وہ آب خاص خبر دا اللہ اکبر ورنہ صحابوں ودا سے کار ہو رہا ہے کہ محبوب پاک علیہ السلام بانے ہوئے جنگ چکل جان قربان کرے ہر طرف تا بہت یو طرف تا نیدے گڑی بل طرف تا سورو زخمونا بل طرف تا گھیسی لگی جلی اور چکل میں روح وطل ہے ویل میں خود تو میں رب الکعبہ خدا قسم رب کعبے قسم
کامیاب تھی. ارے ٹکڑے ٹکڑے کے ذرا کامیابی نہ صحابہ ویر محبوبہ نے قربان تو برداشت کامیابی. یہ مثال وارا کبرانی نکلی دی. حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام بدر جنگ نباد یہ مہم بانے والا آپ مکے طرف مکے مشرکینوں حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ولی ہے مکے تیرا ہوتا ہے کون کفار اور تازہ تازہ بدر جنگ کرے اور اتبا شیبہ بجیل اولاد اگا چکم پاتا دامنے وہ سوچے وہ دا خوشتا چی دا سے کرنا بود لاس کرائی چی بود اگنان بدلاو آسنا طول مکے کفار خوشحال دی چی خبیب لاس پر اگلے دا اور اعلان اکڑے طول وارا جمعت التنعیم مقام بنے بار علم میدان ننوہ در اگا مسلمانان نبی دو غلام خبیب اگر کسان پاسے ورکے اور بندی بے کہ چاپ لارونہ بدر چمل سوی دے اور بدر کوئی کے ٹکلے سوی دے. جناب حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کافرانوں پاسے میدان پر سشک رہے ہر طرف تشدے نران جوانان گڑاگان ٹول کفار لڑ دی. خبیب رضی اللہ تعالیٰ عنہ ترگی پورتا کشی ویل یا اللہ انی لا انظر الا فی وجہ عدو. یا اللہ ہر طرف تک گرو دشمن اللہ دلتا ہی چوک ماتر ذات نفتنا لا اجد رسولا الى رسولنا دا سے کسنت یا اللہ کہ ریخ پر محبوب تا پیغام پارا چھ پیغام چھ خبرہ چھ کرے ورکے یا اللہ بلغ سلامی علیہ الى النبی صلی اللہ علیہ وسلم. یا اللہ ما سلامنا محبوب پاک تواستوے یا اللہ ما سلامنا ورولوے اما انہوں دوی ظالمانوں دیر پر تکلیف اور درد سا دتا پاسے ورک چرنگا پاسے ورک ہونا یو تیرو لرگائے اگر سر چے نوکدار اس پینے نیدیوال اگر سرو الٹے پر دنگ ہولا ہے سینے پر باندے پورتا پرتاوا اور دائلہ پورتا پر دنگ ہولا ہے چکلے سینے تا حضرت خبیب رضی اللہ عنہ سینے تا کا نیزا گڑس و دور پر آگ لائے دلتا ہے اوکت پتا اور نہ اکڑا کفار قریش پتا اور نہ کہے اتحب مکانا کا محمد اے خبیب داد تو ہوا یا چتا دا خوشالا چنندہ کم نبی کے لیے وجہ تا تکلیف چی سارے او ٹکڑے کے دے تاپ جیبان نے کہا اگر نبی ہوئے تادا خوشالا تادا ذرقواری چتاپ جیبان نے آگا ہوئے. شراب عشق احمد میں کچھ ایسی کیف و مستی ہے اللہ کے جان دے کر بھی ایک دو بوند مل جائے تو سستی ہے. دیوتا وہی وہ ظالمانو واللہ الذی نفسی بیدہی ما دے اوزاد خداوہ نے قسمی کہ ما جانے دے قبضے چلا دا خبر چرنگا پوچھے ما کو جیبان مصطفیٰ ہوئے زو خود دا ہم نے خبردار کولا ہے ما احب ان یعلیہو بحوکت بفیدیتی دا ہم نے خبردار کو کہ محبوب پاک علیہ السلام ماں بچکولو ماں فیدیے کے شیچ یو اغنائے لائے یعنی کہ نبی پاک ماں تخبلو فرمائی کہ اے ہوئے تا بچکولو فیدیے میں پرے جو او اغا دادا چے ماں پشیچ بھئی یو اغنائے لائے تا بچ بچکو تو پاسے نہ بچتے زدان سبردار کولے ماں جان دے قربان تھی اور محبوب پشیچ اغنائے نہ سبردار کولے اللہ اکبر ماورنو جمعہ چنارا نگوان فاسان دا خوبا سیپ اگر جمعہ دے پر نوکدار چینے چینے چٹکوی نیزا پدا سے میدان چلا خبر کونا در تکلیف سیونا دل صحابہ کا بے او بدبختان کہوئے نا چی محبوب درد محبوب پر عشق کی تکلیف دستا درد باپ ہزار درمان ورنہ دستا درد باپ ہزار
بدے فقین وفان ورناکرم عاشقی بدے فقین وفان ورناکرم دستا درد باپ ہزار درمان ورناکرم دانست بار دغت تل پزیان ورناکرم سجا چے معشوقے دا عاشقانو دلی مانوی معشوقے دا عاشقانو دلی مانوی سب چال رفل دل ایمان ورناکرم سب چال رفل دل ایمان ورناکرم جام شہادت والو پر امان دستا دلبو میں حرام دی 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 سودق پلو بینو جام تاوان ورناکرم سودق پلو بینو جام تاوان ورناکرم دستا دلبا پازار درمان ورناکرم دانست بادغت الپزیان ورناکرم دانست بادغت الپزیان ورناکرم چرکا عاشقانو صحابہ جو رکھنے جملہ محبوبہ چتا پھیچی ہوا غدائی لاٹے انہوں کو بچ کے رہاں دا سے جان میں نہ پکا پرندہ شکانو پہیمتو چھے پہیش کے اکندار ویت جہتو اس تغییر و تبدیل نہ لری پہیش کے کا جہان ور باندے وائے ملامت چھے پیار پتے تر جان تر جہان تیرشی سو کولے کی راحت ماں شکت کٹول عمر یار ترگو باندے ناکوی داٹول عمر ور تکاریو او کا دو دخلر دیار پا مین گروی جان بڑا ہونا اور تب غالا چونا نرتی بلال ہونے کو پلاسو بنے کوڑے پڑنا گرمو خاور چل میں دنا کسی نے چیزے او غنے او صرف دا مطالبہ چی محمد مصطفیٰ یعنی بلیرنا کن انسی کے دلہ تو بہنہ ہونا دو او کا دو دخلر دیار پا مین درمی دو دخن ورطا اخکاری دو دخن ورطا جلوک ردا جنت دو دخن جنت ورطا اخکاری اللہ نے مرتدہ سے عشق ہے ایمان کو آگا ایمان کے عشق نے ڈک اللہ نے جان قربان کرے صحابوں میں سنت دی امام مسند امام احمد یہ بل مثال دے اولاد قربان اور پورا جان اولاد مکمل غلامی سے ورکا ہونا مسند امام احمد بن حنبل ذکر کرے گا نبی پاک علیہ السلام بارگاہ چی وہ بڑے شجالا اللہ اکبر معشوم بچائے دور ترا آواز اکڑے یا رسول اللہ یا حبیب اللہ حضور علیہ السلام بلال تو ویل بلال تو پتو قضا بی بی چوائی عرض اکڑے یا رسول اللہ تتے ٹولو
واڑی دعوت کونا خون کول لرا نہ اول لرا نہ دولت لرا نہ خورا کول بندوبست لرا اے محبوبہ خو بیارا گنیا یو دعوت کونا تاوال وانا یو قربانی حاضر کڑے مدا حبیبت قبول کا حضور علیہ السلام فرمائل چھ خبر کرے بی بی اورے وائے چھ کور دولت نہ لنا اورے وائے چھ قربانی کا ہونا وانا دعوت کا ہونا وانا عرض اکڑا یا رسول اللہ یا حبیب اللہ مادانی کیوں بچائے دا بچائے ملا او سوری دن قید پریدی سوری دورا عمر دا محبوبہ زر میں واڑی دا خبرہ چھ دا پوختا خدمت چھ در کونا وانا سبحان اللہ اکبر دا چوک دا دی حضرت انس بوروا او دا معشوق چوک حضرت انس حضور پاک علیہ السلام فرمائے اے بی بی دا خو معشوق او لا حضور دل تک تکڑا دا نبی پاک علیہ السلام تا جواب کہی بیوی یا رسول اللہ اگرچہ معشوق دا ما دتا ایوا ایوا اور اچ پائی دیتا کو مینے چوال کری دی دا اتا شکتا او در ہوتی دیر دوائی چی مورے طول خلق دی معبود داو تنا کئی ملوے والے نہیں والے نما پوختا خدمت چی اللہ اکبر بیا امام احمد لگی چھ 90 سال دا حضرت انس بڑھا دا یو شاگرد و تناز تا حضرت ثابت بنانی ثابت رضی اللہ تعالیٰ عنہ دادی بخاری مسلم طول استاد دا دا تابعی دا ثابت استاد حضرت انس 90 سال عمر دا بڑھا دا نظر ہم ختم سوئے دا شاگرد کو آلو نگے وے اے استاد سے دارتا ہوا یا چتا پلوک پلوک شلطر گتر مصطفیٰ کریم دیانت کرے دا تادا پلستر گمان محبوب لی دلے دا حضرت انس ورطوائی اے ماشا گتا ثابتا دا چپشت نہ کرے دا تمہیں خبر ماتا یاد ہوئے وہی ماتا دا ہوئے چتا دیانت کرے دا وہ یہاں کرے ملا حضرت ثابت ورطک رہے وے استاد بیا دبی مگڑا حکم اتر گد چیرے زیارت کڑیلا دم پوسی بیدڑ پاڑی کلے وستر گور چپکوی کلے بلستر گور چپکوی پوسی اکلی چپکوی لگیا دا اللہ اکبر حضرت انس داتے نورتے اتنانی چلے گولی ثابت نئے بخاری و مسلم طول محدثین و استاد دا ثابت محدثین و نفت ہو نچم پولوال داوائی چیدہ حدیث کی چیر پر آگئی او نہ حضرت انس داوائی چیدہ چیر تا تا تو چلا چیدے لگے ہوئی نن چی بڑا میلاد چلی میفل کوئے پشتنی تا کمارا کلے دا میلاد دا ولی کی دی اما ورنو صحابی و تابعی دا استر و چپونا دا حکم حوالے کرے دا ولی یو بستر کی چپویا و عشق اظہار کے بیا حضرت ثابت عرض اکڑائے اے استاد محترم یو واردار تو آیا چتا دا پلاک ہم مصطفیٰ پلاک چے ورکڑی دیو کدے ندی ورکڑی سبحان اللہ حضرت انس ورطوائی اے ثابت ماں پھڑ رکھ دیر و چھیڑ لائے ماں تدرداڑے آجنر تازکڑ مصطفیٰ کریم علیہ السلام تروڑ کائے ہوں غلامی چھے ہوں خدمت میں کولے لے بطب بار اوتل معشمان سرا محبوب پاک بغشت غصبو ما تلاٹ کے بگڑ گردے دلائے راب لائے شاہ طرف نبما سرا لائے زوے زنین دوارو دا توبہ نیولو مادا زنوے پورتر چگکڑا او ماتوے اویلا یا ذل اذنین اوے دو پر رو والا چیر تلائے قربان سے مصطفیٰ زبان محبوب لمین ہے دے قصدہ دے جلال دا معصوم رکھتا یو خیر مجھے زبان دے سرہ میں تاس کا پتہ دا پل زبانوں والا اور اڈے والا حال کماوا کھلی نو داد مصطفیٰ
چې معصوم ته وایي یا دلوګلین اوئے دوه مړو والا ما ورته ویل چې یا الله دلته په روانو بیا چې کور ته ګټ نه کور ته په طرف باندې ورته پیاله نه واپس وا بیبي مبارک ما ته خبرې شروع کړې تاسو ته پته ده بیا نه په لوښو باندې چې ډېرې حساس دي لوښو باندې چې وي دا دې په خیال دې کنه پیاله دې ما تکړه محبوب پاک ورته فرمایي اے بیبي مبارک اے ماں بیبي خیال کوا ما انستا اچ موایا داتے مورتا ہے سبحان اللہ پیاله په بلا و سبحان الله سورۃ ترس سورۃ رحم یو د مصطفی اخلاق ہاں جی چې غصه دا ورته وایي اے دوه بجو والا محبوب پاک پسینے چې دوره مینا دوره تا سره همدمه ورونو چې آقا کریم علیہ السلام فرمایي ما زړه غواړي چې د صبور لمونځ وکړم ما زړه غواړي چې صبور باندې چې قرات اردو وایم هلې چې په چا باندې قرآن خپله نازل وي صاحب قرآن وي او صبور لمونځ وي او خپله یې وایي دا به چوره خوند کوي مګر محبوب فرمایي ډېره وجې اوږدو چې ما پسې نرانو صفونه شاته زنانو صفونه ولاړ وي او زنانو صبور مانځه ته له کوره وتلي ماشومان بچي کورو چې پرېښي ما سره دې خبرې احساس وي چې اورې بدکي خوری ماشوم بچای چغې وی مور به غواړي آی به مور سینې چې د بچي درد او مینه جذبات کوي دې له وجې نه اگر چې ما زړه غواړي چې لمونځ قرات وکړم مگر اگر مور او بچی ماشومان باندې ترس له وجې نه لمونځ د مختصر قرات وایي امام ورونو یو طرف ته خو د مصطفی کریم علیه السلام دومره رحم تاسو ماشومانو او په بیبیانو باندې ده او بل طرف ته نن کلمې ویلو وال مسلماني دعوې کولو وال ډک سکول ته ګډ شي کلاشنکوف اخیستی بمونه یې جان پورې تړلي او په ماشومانو او ګلانو باندې داسې خیال وچلوي او چا سر کټ کي چا لاسونه کټ کي چا پښې کټ کي څوک ډیسکو لاندې ورلګېږي څوک کمرې کې ورنه پټېږي څوک یو طرف ته پرېږي او ظالمان ورته وایي کلمه ووایه مړو او خیر پکې ټکړې کوي او ما ته یو کس ویل وي موږ یو رشته دار ته خولې چې کلاشنکوف ماشوم و خیر ورکړی ده چوره داستانونه تاسو کتل په ټي وي باندې هغه ماشومانو خولې کوي او صرف دا نه بلکې په مسلمانی بیبي باندې پټرول توی که کوسۍ باندې وتړاو کرایه ورته کا تاسو نه پته کوم اللہ اکبر خدای ذات میرے قسم بھی علامہ تفتازانی شرح عقائد و اخلاق آپ لکھی مستند عقائد و کتاب دا کہ بچائے معصوم دے کافر پورتے بڑھتی جمہور علماء ہوئی اب ہم جنت تلی جمہور اکثر علماء ہوئی کہ کافر پورتے معصوم بڑھی دی اب ہم جنت تلی اور چیرے مسلمان بچائے مسلمانانو بچی او بچے هرو باندې کلاسن کو پورا چلاونا او وجودونه ټوکړه کونا او چې دوه مېندې راځي او تایو ظالمانو دا موږ بچی راکو دا مار مړو ما دوی پلان نه ور وی مړ کوم دا تاسو چې تر وخت کې اب مخکې دوی په سر باندې ورته ولیم تاسو ظلم داستان چې تاریخ لیکلی دا ما دے خدای قسم وی تاریخ دیر خبریں نکلی دی چنگیز خان ظلمونه کړی دی خدا سے ظلم چې دعوت اسلام وی کلمه والا او مسلمانانو ماشومانو باندې یو نه دوه نه لس نه شل نه یو نیم سل کسان شهیدان دي او تاسو یې وروښو تاسو یې نه پیژنو ما ورونو دې درشو وارو دا کوم خلک دا څوک دي شجرے درکو تعارف درکو
خدای ته عبادت کولای سجدې لګولې خود آدم علیه السلام تعظیم سجدې نه انکار وکړی عبادت یې کولی خدای عبادت یې کولی دا هغه خلک دي چې حضرت عثمان غني یې شهید کړی دا هغه خلک دي چې حضرت علي کرم الله وجهه یې خدای شهید کړی او صحابه وایي چې موږ قاتل ونیولی عبدالرحمن ابن ملجم په خولې قرآن تلاوت شروع حضرت علی قاتل دا هغه خلک دي چې امام حسین امام علی مقام او د ماشومان بچي په کربلا میدان کې ټوکړې کړې او لمونځونه یې کول دا هغه خلک دي چې جنت البقیع شریف سے 1400 کال راسته صحابو قبروں باندې لوی گنبدې ولاړې وې نن تصویر په انټرنیټ موجود ده او 1920-22 کې دوی طالبانو بلډوزر پہنچل دا هغه خلک دي چې نن هم وایي کتابو کې لیکلي دي چې کمول وخت ورسېږي ګنبد خضرا باندې به بلډوزر چلوو تر اخر پسې ختم دی دا هغه خلک دي امام ورونو چې بر صغیر پاک و هند چې انګریز خلاف جهاد منع کولو باندې فتوا ورکړه او چې کله موږ علماء اهل سنت علامه فضل حق خیر آبادی عنایت احمد کاکوروی کفایت علی کافی کو نے علماء و فتوی لوجه نه جلیل دیوان کے پاس پہ جیلونو پڑل او دوی بالا کوٹ چې انګریز حکومت کې مسلمانانو خلاف دلته جنگ کوله بالا کوٹ دہلوی او یو بل اللہ اکبر دا هغه خلک دی مورونو پیژنو چې کوم خلق تحریک پاکستان مخالفت وکړه پاکستان وجود مخالفت وکړه وای دا پاکستان د پاکستان او پاکستان چې موږ پاکستان پاجوړو او شاته یې ویل خلکو دغه پیر کې خلکو وای شکر چې موږ پاکستان جوړولو ګناه کې شریک سلی دي دا هغه خلک دي چې نن پاکستان ټکړو کولو باندې لګیا دا هغه خلک دي مورونو چې دادا علي حجري مدار باندې معاملات کړه پیر بابا باندې حمله وکړه حضرت عبدالرحمن بابا باندې عاشق رسول باندې حمله وکړه دا هغه خلک دي چې په وزیرستان کې جلسه کې لالا فقیر عبدالرحمن باندې سپین ډیره شهید کړي جنازې ته وکړه مولانا مستعمي او حضرت پیر رفیع الله صاحب ثواب ورغلې لقمن مې واسطه جوړه کړه دا هغه خلک دي چې پیر سمي الله په پېښور نه چیکړه پیر ډیره پیر دا جمعه ته باندې واکړه او دې جلسه کې او تیرا دوم تل ویډیو کروڑ روپے او یو کال په تبلیغ کې لګیا کړی الله له دې او دوی ورته بلا وکړه او دوی ته ورته دا ابو طالب جی کا پورا کہہ کر اطلاع دیا له دوی پلان ته چلے گئے بابا دین کو تا بجائے تبلیغ سے جتا بجائے موافق جان ستا آزاد تھے اور قربان صاحب پیر سمیع اللہ سے باندھے اور تو فرمائی بچیا تو مانا نہیں پہنا حلالی نہیں جس بدا سے کیا جنہیں ٹکڑے ٹکڑے سے حلال دے تو نہ تبلیغ سے جو نہ پیسے ہو گیا دا حقا خلق کی چلنگی کو تل کھلک کھلی نورانی کے روان پیران صاحبان شہیدان دا حقا خلق دی مورنو ولی نپیزنو دا حقا خلق دی چنہیں جمعہ پریت لائنے بازار پریت لائنے جنازہ پریت لائنے نے مسلمانان بیبیانے پریت لائنے معصومان پریت دا سکول چے معصومان ٹکڑے کولوال دا او ادا عراق چے حضرت یونس علیہ السلام دانیال علیہ السلام مزارات اڑنگولوال دا حقا خلق دی اگر گروپ دا او یو نیم سل سجے تیرو میاستو چے شہیدان ابتدا تیرو رجو چے جبری نکاح لوجے نکاح ہے نو سرک 150 تقریبا دا حقا خلق دی امام ورونو چې کله یو روپ اختیار کی کله جماعت تا تیر پا عاجزی سره بسترې سره ګډسي او عاجزی سره خدای رسول نام اخلي او کله کتاب چکړای تا نو وټ غواړي او کله کلاشنکوف اخلتاوی ما ورونو کچته جماعت پنام توری دي چیرته جمعیت پنام توری دي او چیرته دعوت تبلیغ پنام جان چوکے اور چیرتا تحریک طالبان پنام جان چوکے دا تولی کو پیر کدا تاسے ولی نہ پیدنو اماورنو پیدنو مادر خدای ذات قسمی دو معصومانو وینے سرا وفا دا مطالبہ ملنا گئے چے دا سے خلقو سرا رشتے پریردو دا سے خلقو سرا مینا پریردو دوستی پریردو علموج عودت پریردو دا سے خلقو سرا ہر قسم تعاون ووٹ
پردو کتاب دے معصومان سره وفائی نہ دس پھر کے ملگے ارتیاب تاسو نن نواز نکو ننا دا فرشتے گواہ کو یا اللہ مجھ دے معصومان سره وفا دو شہیدان سره او دو غدارانو دے وقت یزیدانو خارجانو سره مخالف کیوں لا سنو چیک کو اپنے فرشتے گواہ تولو دعویٰ دلا ناس خلق من کے اتیاب لکو اللہ نے تولو دا جزا لے ایما ارنو ماتا استعاد کو لے ماتا لی بلا وہی جزاک اللہ اللہ خود ہوئے لے خود آخر خبری یوزو خبری درتا کونا غانا نبی پاک علیہ السلام چورتا فرمائل اللہ اکبر حضور پاک علیہ السلام تو فرمائل یا ذل اذنین اے دو غرو والا حضرت انس فرمائی لس کالا میں اترا دیر کرو پدا لس و کالونو چے ایواو رجمات مصطفیٰ کریم علیہ السلام دا سے نوویلا چے دا دے ونے اکڑو نے مکر توویلا نے لرے توویلا نے بدر توویلا تیری صورت سے نہیں ملتی کسی کی صورت ہم زمانے میں تیری تصویر لیے پھرتے ہیں امام دا سے محبوب پاک علیہ السلام مینا اللہ اکبر چکور دبا لے شہائے شکر لبا گل رخسار سم غب غبا تو شہائے شکر لبا گل رخسار سم غب غبا پنا دیرو کے نادرا پاجبو کے عجبا مقدس بل تر بل سبادا ظلف تور تر تور شبا مقدس بل تر بل سبادا ظلف تور تر تور شبا متعززان ڈیرو ایک سبحان اللہ وما عشق خبر رحمان بابا بیا ہم کرے رہا وہی چیدہ عشق چیدہ مدرسی دیری مدرسو چیدہ نبی نبی عشق حاصل علم ندا چہ حاصل شفا مکتب کے عشق حاصل علم ندا چہ حاصل شفا مکتبہ مکتب حال مذہب آئے استواد المذہبہ مکتب حال مذہب آئے استواد المذہبہ سادہ اندل پتارب کے رمال گگشو گمشو لادبا تشہائے شکر لبا گل رخسار سم غب غبا پنا دیرو کے نادرا پاجبو کے عجبا امام صاحب و مثالون تاسو آلویدل حضور علیہ السلام بانے اولاد جان مال دولت قربان اولے حضور پاک علیہ السلام سرد صاحب و ناس صحاب و تاقو فرمیل اے ماں غلامانو دارتا ہوا آئیو اے علی تا دنیا کی چیز ترمین اللہ چکی آرزو چکائے دے خوش دی خبر ہے اوکڑا ہے اے عمر فاروق تا چکائے خوش دی اے عثمان غنی تا چکائے خوش دی کہ حضرت ابو بکر صدیق نمبر آگئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نستر کو نوش کی دی وہی محبوبہ مادرے خبر خوش دی مادریوں کی تو تمنا آرزو دا وہی وایا معاشق چشے یا رسول اللہ یا حبیب اللہ ایو خدا خبرہ ایو خدا خبرہ چیخ پل دولت تا ملکیت کے درکن دولت ماویہ پتائے قربان کر بلدا خبر محبوبہ چی بچے ماوی لوری ماویوں نکاح چے تا تدر کر چی دلتا رشتہ کائے گوئی والتا جنت چی رشتہ کائے اور
چتا چہرے زیارت دی در نہ کو محبوبہ چتا چہروی و ماستر کی ہر شان پتا قربان سر زمان سامان زمان زرشتر جانا زمان سر زمان سامان زمان زرشتر جانا زمان زرشتر جانا زمان سر زمان سامان زمان ملک زمان ریحان زمان صادق تے خاور دی صادق تے خاور دی ملک زمان ریحان زمان سر زمان سامان زمان ماورنو بیا چوسل حضرت ابو بکر صدیق خواہش پر اسلے اگش پر آغلا اگش پر آلا موکرالا نظر الہ وجہ کا محبوب چتر زدہ چہرے تگون اللہ اکبر غار طور شب ہجرت تا ابو بکر صدیق تا و مصطفیٰ دنو اچھوک مصطفیٰ داتی جو لے ورطوی لکڑا جو لے اور غیش چی چل مولا ہے اور نبی پاک علیہ السلام استرگے پھٹے محبوب پر استرگے پھٹے گئے جی ابو بکر کما استرگے خلاصی بیا بمار روب جلال وجہ تمہارا کہتا ہے سنن دینار کوا اللہ اور ابو بکر صدیق اللہ اکبر چہری دینن نہ کبھی غاروں تے کپڑے گڑے گڑی دی مار غاروں نہ جوڑ کے لیو یو طرف تا مار حملہ اکڑا حملہ اکڑا آم عاشقو آہم عاشقو آہم دیر وقت نا دلتا انتظار چو دقا انتظار کولا ہے چک گورج بدلتا محبوب پاک صلی اللہ علیہ وسلم تشریف لا روی آخر تکونہ شریف لائے ابو بکر صدیق وجود زہر جوڑی تھی مگر برداشت کریں محبوب دیدار دا پوری مثال بندلائے دا چھے وصال دا پل جانان میں دے مندلے چھے وصال دا پل جانان میں دے مندلے گائندہ دورا دمر جان میں دے مندلے چھے وصال دا پل جانان میں دے مندلے ہمان بابا قربان تا ہر عاشق وانے در شیر صادق رہی ابو بکر گویا دنگا خبر کا والا جماعت المحبوب وصال تا من رہنا دنیا دوئے خزارہ میں چھوے سال دا پل جانان میں دے مندل چھوے سال دا پل جانان میں دے مندل گند دورا دمر جان میں دے مندل چھوے سال دا پل جانان میں دے مندل ہمرا تمام لپلا باتنا تمرا تمام لپلا باتنا نہ پوہے رم پس شان میں دے مندلے نہ پوہے رم پس شان میں دے مندلے چھوے سال دا پل جانان میں دے مندلے گند دورو دمر جان میں دے مندلے مجھے تو مشکل سے مطلع تو آپ سپاتا ستا حاجیانو تا پتہ لگا لے سور چورا چی گرا خدا چاہ گئے سور تا مصطفیٰ ہوڑے پتہ ستا دا حضور کو کافرانو نا چونکہ پٹو ہجرات تو کافران طلاق چکر دے دل مکے ہو نبی پاک کو قدم مبارک چی پکانی لگے دلائے نقشہ بھی جوڑے دلائے قدم چی پکانی چی قدم نقشہ جوڑے دلائے ابو بکر ویل یا رسول اللہ ما ورو توخیدہ جکہ جی ماں قدم نقشہ نہ جوڑے تا قدم کانی چی نقشہ جوڑے اللہ اکبر حضور پاک علیہ السلام دے حضرت ابو بکر کو روز پوچھ لائے او دا گنہگار غار سور تلا سے ودر دلائے ہمت ایوارا ہو لائے ہاں جی خطل و ہمت
ابو بکر تعالی قربان سے مخبرہ خیلی و مصطفی پوڑو درم وہ خطر ہے چھوے سال دا پل جانال میں دے مندل ہے اوے کب دیر مشاقت لات لرف دائران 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 زخو آئیم دیر آسان میں دے مندل ہے زخو آئیم دیر آسان میں دے مندل ہے چھوے سال دا پل جانال میں دے مندل ہے گند دورو دا مرجان میں دے مندل ہے داتے دیدار کری چہرے مبارک کے باندھے پروت نظر اچھے اللہ اکبر ابو بکر صدیق کوئی دن خود ٹولے دنیا بادشاہ ہے ستا جبدہ کا تمام جہاں بادشاہ شما ستا جبدہ کا تمام جہان زماشی چھتا درست جہان بادشاہ میں دے مندل ہے چھتا درست جہان بادشاہ میں دے مندل گنڈ درست مرجان میں دے مندل چھوے سال دا پل جانال میں دے مندل اللہ اکبر مولانا ابو بکر دا قربانی چوہلو یا قربانی وا ایوشپا مصطفیٰ کریم علیہ السلام حضرت عائشہ مبارک کے کوٹ سے پروتا عائشہ صدیق آسمان بانے نظر دا وے یا رسول اللہ تے آسمان استور اور بام چاولے نے کئی بھی یا رسول اللہ تے آسمان استور اور بام چانے کئی بھی محبوب دا نور تو ویلچے عائشہ آسمان استور کیلکولیٹر بانے دستا تا بچوکش میں محبوب پاک تو فرمائل ہائے سے آسمان سورون نے قید جناب عمر فاروق یعنی مصطفیٰ تا سور ہم پتہ وجہ جور دی اور عمر فاروق نے کہو تعداد پتہ خلق وائی مصطفیٰ تا دیوال شاہ تا پتہ حدیث پاک دا حضور علیہ السلام فرمائی ماتا ہر امتی عمل پتہ دا اور ہر امتی ایمان ہم پتہ رچی چھوڑا چھوڑا ایمان لگی اور امام احمد رضا خان علیہ رحمت الرحمن فتاوی رضویہ چھے علامہ جلال الدین سیوطی پاولے لکھنی دی واروا علامہ جلال الدین سیوطی فرمائی چھے میلاد شریف میں فیلچے چھوڑا مومنان ناتوی مصطفیٰ قریب پخبلا باندے مشاہدہ اور ملاحظہ کری فلائے گو فیصل آباد سے اہل سنت لوہ عالم حضرت محدث اعظم پاکستان علامہ سردار احمد رحمت اللہ علیہ بازار کے روان سبحان اللہ یو وہابی کو دکان تیرے دلے لانا پھتے ہو محدث اعظم ماں یو خبر آوار ہوا دے مبارک کو رگل دے دلے اب دکان سکیس مانی یہ انہوں کے خلے پر اٹھا کہ سردار احمد صاحب تاسو سنیان وائیو چھے نبی پاک علیہ السلام تے ہر شفت دا ہر شای وینی دا خلے جدا دغوالا نبی پاک علیہ السلام تا پتہ ستا سبحان دغوال علم رسول اللہ تستا سردار احمد صلی رسول اللہ علیہ وسلم فرمائے ہاتھ تدا وہ دلیل راکا سردار احمد صلی اللہ علیہ فرمائی مادہ سے گنبد خضرات طرف تا نظر واچھول ہے اچانک سوال مشکل خبر ہو جواب رہا ہے بیمار طویل چا قرآن نظر کے حدیث نویل حدیث میں رکھ بیمار تل نبی پاک علیہ السلام فرمان دا ما من شیئن الا وہو یعرفنی دنیا کے ہیچ شاہدات نکتا مگر دا چے ہر شاہ ماں پیدنی چیزے خدای نبی ہر شاہ ماں پیدنی چیزے خدای نبی نو
او تیدا خو یو شیخ خدا خلا خدا یو شیخ خدا شیخ ورته ویلی دی وایي چې حضور فرمایي چې هر شی ما پېژني چې د خدای نبي نو دا خلی هم یو شی ده دا خلی هم دا پېژني چې مصطفی کریم ګنبد خضرا کې جلوگر محبوب د خدای نبی ده نو چې دا خلی دا پېژني چې مصطفی کریم خدای نبی ده چونکہ باندھے دا پروت خلیل دعوے کا ان کیا اے دکاندار فیصلہ بازوں سے دن کیا تاج پلے مول پلے مانے کا سمی ترتا ہوا ہے کہ خلیل سے پتستا کہ خدای نبی موجود دا یا امام الانبیاء سے پتہ دستا کہ دا خلائے شاید دلتا موجود دا رسول کے اگر کسویل پولار چیچلے اور داتے ورکے صدر احمد صاحب تانا قربان سما ایمان دے بچ کرے ماں کی نلے بدل اکڑا دا کلمہ وائد کلمہ وائد اما ورنو کدائے نسی چھ نبی پاک علیہ السلام بل امتیان نالا خبر فریاد امتی جو کرے حال زار بے ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو لچرنگا کدائے تھی نو عائشہ صدیق ویلا ویل یا رسول اللہ ماں کو خیالو چی دور نیکیانے بھی ماں پلار ابو بکر صدیق سبحان اللہ آخرہ سبحان اللہ دور نیکیانے پا بھی ماں پلار ابو بکر صدیق بھی زڑا چی ملالت لخفت لہ محبوب چا سرٹیفیکیٹ ورکلے باورنو عاشق صادق ویلے آئیشے تا پتنستا جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ طول عمر نے کی گالی یو پلا او ابو بکر صدیق ویش پہ والا نارے سورنے کی پل پلا ویش پہ نے کی برابر نسی کے دلائے عمر فاروق تو نے کی گالی حضرت عمر فاروق تدے خبر پتہ لگے دا ابو بکر صدیق لالے چل روان دا عمر فاروق کو در دلائے یا ابو بکر تمام لگرائے ماں دوستے مہربانیوں کا یو درخواست تھا یو خواست کرم وہ کرم ویلوایا عمر دور خبریں کہ وہ چکے گوڑے درکوے چکے گوڑے وی ننم بات بنا کیا وہ آیا ابو بکر صدیق اگر سارے سور پوچی وشپ کو ماتا رکھا ایویش پینے کی کو ماتا لے درواچا ابو بکر صدیق چا جواب آئے گئے وی محبوب پا عشق چے ماکم دردنا آلتا خوڑلی دی اور اگر نے کی آل تکلیف آدھے مار والدان آ محبوب وصال وی دستا درد باپا ہزار درمان ورناکڑم دستا درد باپا ہزار درمان ورناکڑم آدانی سبا دغسود پندیان ورناکڑم دستا درد باپا ہزار درمان ورناکڑم کسو ترا کاندی دنیا اقباد وارا کسو ترا کاندی دنیا اقباد وارا عاشقی بدے پینو آنور ناکڑم عاشقی بدے پینو آنور ناکڑم او کئیو ظلم تازر پہ پلاس کے دی کئیو ظلم تازر پہ پلاس کے دی یو استبت پدروز جہان ور ناکڑم یو استبت پدروز جہان امام ابو بکر صدیق انکار اکڑا ہے اللہ اکبر ابو بکر صدیق دینے چھے مصطفیٰ طور مینوا چھے حضور علیہ السلام دائری پردہ اکڑا جدائی لالا روایت ہو چھے راجی ابو بکر خواطب چھے چوکنا تو اس وجہ دلے گوٹے ہوئی بول رہا تھا سینے کوبل چھے اینا بے سجدہ جدائی نہ اور مظہر جانے جانا نقشبندی سے لوگ پیر مبارک تھا پل ملفوظات چی نکلی دی چھے عمر فاروق صاحب رضی اللہ عنہ حضرت ابو بکر صدیق کمرے تک اٹھلا ہے اور تھا چھت سوجدلی ہے ونشکار دل ہے نو بچوں تے پتہ اپنا ابو بکر تا چل رہا بچوں ایک چڑے اٹھڑے اے فاروق اعظم چکل مصطفیٰ کریم پر نہ کرے گا اگر رجنا بڑھنا دولت ولس پر داری چلے دولت ولس پر گھڑے دا تو دے دو اگر جدائی لگائے دا
اللہ اکبر وصیت وکړه ابوبکر صدیق علی غسل راکا چې کله ما نه روح لاړ شي دغه درد چې لاړ دغه درد چې وفات وشوه علی ما لاړ گنبد خضرا مخته چیرته او مصطفیٰ کریم علیہ السلام ته سوال وکړه یا رسول الله تا یار غار حاضر د دروازې باندې که اجازت وسوای نو الته ورسره قریب چې دفن کو او کلی جنت البقیع چې یو طرف حضرت علی صاحب کو وصیت عمل وکړه ابو بکر صدیق لاش کے دروازے پر چیسے روضے مبارکے نمانا آواز دے اکڑا یا رسول اللہ حضرت علی بھائی یا رسول اللہ تا یار غار ابو بکر علا بابے تا دروازے بنے دا ترک دروازہ خراب دسوا اندر نہ آواز رہے اخلو الحبیب این الحبیب دو ترمیناؤ کو ماں یار ماں ترمین دو یار ترمین دو دستا درد باپا درمان ورنا کڑم دستا درد باپا درمان ورنا کڑم دانی سبا درد پردیان ورنا کڑم دستا درد باپا درمان ورنا کڑم مورن ما تقریر ختم دا خویو آخر خبر آوارو کدے کی چوک دا اعتراض کی مور سے تقریر چلر و خبر فاصلہ صحابہ ہونے مڑ چیرے جوڑے دھرے نندن وقت ایمان تکمیلے چھ نقشہ چھ طریقہ دگا دلائل خیرات قریب یو حدیث اڑکایا کر چوا نبی پاک علیہ السلام نے آرگو سنائے قیل لرسول اللہ من القوی بالایمان بکا یا رسول اللہ تابن مضبوط ایمان وال چھوک دا جواب من نرا رہے سبحان اللہ سبحان اللہ والے کمی کم پنارے خلق کو دیر آدھر جوائے ہوگا امام رو مریض کریو فی ایمان منگا یا رسول اللہ طول فانی مضبوط ایمان وال چوکا صحابی سوال کے نبی پاک علیہ السلام تو فرمائے فقال من آمن بی ونام یارنی دنیا کے طاقت ون ایمان والا غدا چپمائی ایمان لاؤڑے دا دلی دلائے ہم میں ایمان نہ اڑے لو دیلی دلائے ہم میں کام تا سپارا مگر دادا وہ ہر چوک کہی دیا خبر کنا حل لدا حضور پاک علیہ السلام دگا حدیث کی عیسیٰ حل کرا وہ فرمائل فَإِنَّهُ مُؤْمِنٌ بِي عَلَىٰ حَوْكٍ مِنِّي زیلی دلائے نے او بابا نے عاشقتا چگے کئی داتو نوائی پر گناہ اس کی دارشتنا عاشقتا وَعَلَامَةُ ذَلِكَ مِنْهُ أَنَّهُ يَوَدُّ رُعْيَتِي بِجَمِيعَ مَا يَمْلِكُ نقشہ دادا نقشہ یو تھا آقال زباننا وَالدُّحَا مَعْبُولَ پل زباننا حضور فرمائے نقشہ علامت دادا مضبوط ایمان وال زیلی دلائے پما ایمان وال نقشہ دادا حضور فرمائے أَنَّهُ يَوَدُّ رُعْيَتِي بِجَمِيعَ مَا يَمْلِكُ چھ ماں چہرے دیدار یو جلک پارا پر تام دولت قربان اولتا تیار وہی چھ ماں حق شاید قربان تھی مجھے مصطفیٰ یو دیدار کو یہ وجہ الوقت ہوگا امام مبارک و صدات تاثر ورنہ نوٹ بندرتا پی ٹیم دی گروپ ایماندارے والی اسلام ناروان اگر خدا والی چھ حج تجے عمرے تجے مسجد نبی پنیت چا گنبد خضرہ پنیت مجا خدا والی نو عرب رسول اللہ پہ چہرے دیدار دنیا قربانہ والا چہرے تیاری ہاں جی چھ ہو سرائے دعوائی چھ انتا جین و زیارت مصطفیٰ پنیت مجا مسجد نبی پنیت جا نو اوگو چھ دا صفت کونو سی دا نقشہ ہوگو چھ دا پورا دا نقشہ میلاد شریف مناو کولو وار چھ پورا دا تو شاہ خوبا تو جان جانا تو شاہ خوبا تو جان جانا ہے چہرہ ام الکتاب تیرا نہ بن